ስለዚህ زي كم ገለገለ ኣብ ሕንጎልኩም መፅእ ክኸውን ይኽእል እዩ ተዘራርኩሉን ክትክሉ ትኽእሉ ኢኹም ኣነግዚኡ ኣብዚኣ ጠጠው ከብል ብሓፂሩ እንታይ እዩ ዘለኹ ኣብቲ ውሽጣዊ ዘለኹን ኩልና ንፈልጦ እዩ ኣካባቢዎ ዘሎ ናይ ሃገርና ኩልና ንፈልጦ እዩ ስለዚ ነዚ ሓደጋ እዚ ክገጥም ዝኽእል ኣብ ተቃውሞ እውን ክሳብ ሕጂ ስለ ዘይተፈጥረ ነዚ ከመይ ጌርና ንሕክሞ ኣብ ዝብል ቁርብ ድርቢት ብርከብ ፀናሕኩሞ ወዲ ኣለኹ መምህር ይቐኒለይ ጽቡቕ ኣቕባዝዲ እሞ ካብዚ ተበጊስና ኣቐድም ኣቢለሲ ኣብዚ ከምዚ ዝበልካ እክብ ድምር ኩነታት ካብ ሃለና ኢለ እቶም ናብ ናፅነትን ልኡላውነትን ሃገሮም ኣብ ናፅነትን ልኡላውነትን ሃገሮም ኣብ ምድሓን ሃገሮምን ምቁፅፃር ፍልሰት ቀጻል ወለዶ ሃገርን እቶም ኣብ ምልጋስ ናይ ዝኩሉ ሽግርን ስቃይን ዝኾነ ኢሳያሳዊ ጉጅለ ምልክህ ግደፍ ካብዚ ብምብጋስ ውሽጣዊ ሰላም ኣረጋጊፃ ምስ ናይ ከባቢኣ ሃገራትን ዓለምን ኣብ ናይ ወሃብን ተቐባልን ሽርክና እትዋሳእ ፍትሓዊትን ዲሞክራሲያዊትን ሃገር ምህናፅ ዝኣምኑ ቃልስታት ብኸመይ ኣብ ሓደ ተቀራሪቦም ክቃለሱ ክንቃለስ ንበቃ ስለዚ እንታይ ይገበር ነዚ ንምዕዋቱ ዘይተፈተነ እንታይ እዩ ዝብል ነይሩ ሕጂ እንታይ ዝረአየኒ ዘሎ ወላ ኣብ ሓደ ግንባር ዝተፈላለዩ ረኣያታቶም ብራእይ ናይቲ ሃገር ይኹን ብስነ ሓሳብ እውን ይኹን ዝኾነ ፍልልያት ሃልይዎም ግን ኣብዘን ዝጠቐስኮን ነጥብታት ዝኣምኑ ዘበሉ ንኽጥርነፉ እንታይ ክግበር ዘለዎ በዚ ተኣኪብና በዚ ተዋህሊልና እንታይ እናተባህለ ካብ ብስራሕ ምሕዝነታት ሒዙ ክሳብ ሕጂ ኣብፅሕና ኣሎ ኣይተዓወትናሉን ኣይበቃዕናዮም ስለዚ እንታይ እቲ ክግበር ዝከኣል ካልኦት ናፅነት ኤርትራውን ዘይኣምኑ ሰውራ ኤርትራውን ዘይኣምኑ ዝብጥቅሎ ዝፀንሑ ነቲ ቃልስን ነቲ ሃገርን ክንደይ ሓፈይ ዘፈይ እናሰማዕና ንነዊሕ እዋን ዝመፃእና ኣብዘን ዝጠቐስክወን ወላ ምልጋስ ህግደፍ ምልኪ ህግደፍ ዝኣምን እንተኮይኑ ንድፈረንት ዕላማ ክነግሩና ዝፀንሑና ኣሎ ሕጂ ኣብዚ ምምማይ ከድልየና ኣይግባእን ድዩ ስለዚ ነቶም ኣብተን ዝጠቐስክወን ነጥብታት ዝኣምኑ ግን ብዝተፈላለየ መገዲ ዝሰናኸል ንሰናኸል ዘለና እንታይ እንተገበርና ኢና ሓድሽ መቃለሲ ባይታ ሓባራዊ መቃለሲ ባይታ ክንሰርሕ እንኽእል ዝብል ክትምልሰልና ወይ ርእቶኻ ከተቕርብ እሞ እቲ መስርሕ እውን እንተኾነ ኣድላይ እንተደኣ ኮይኑ እዚ መስርሕ እዚ ክንክተል ንኽእል ኣብ ዝብል ክንበፅሕ እንተኽኢልና እቲ ቀንዲ ቁም ነገሩ ስለዚ ኣብዚ ክትቅፅለልና ደሊ ኣብኡ ኣተናን ስለ ዘለና ሳይድ መርሓባ መጀመርያ ኣቕባዝቢ ደብስ ሓውና እንኳ ደሓ መፃኻ ቀፂልኻ ኣብታ ብሓደ ኾንኩም ሙፁና እትብል ዝነበረት እዚኣ ንነዊሕ ግዜ ከም ቅድሚ ኩነት ተታሒዛ ትነብር ነይራ ከምኡ እንተደኣ ኮይኑ ነዚ ሕጂ ሓውና ኣብ ጋቨርንመንት ኢን ኤግዛይል ኢሉ ብኣሜሪካ ተባሪኾነ ኢትዮጵያ ዝኣቱ ዘሎ ደኣ እንታይ ተቐይሩ ኢልካ ትሓስብ ማለት እዩ
مهنياتو حانسا أحد هونكم مصنع بالكولو سي أليانس غيركم مصدي كوليجن كنكم مصدي ويس مهنياتو in principle أب حد ينادلنا مهنيات لو تخلنا مسينات بلانجن قالوا my way or the highway قالوا the money I'm sorry I disagree with you I'm gonna have my own way أبزي ناي سايب بلا تأندقن حتى إلى لانتا እንታይ ተቐይሩ እቶም ትማለ ባሕሪ ኾንኩም ውፅእ ዝብሉና ነብሩ ሕጂ ካባና ሓደ ፈልዮም እሱ ከም መቲን ኤግዛይል ፈቒዶምሉ ኢልካ ትሓስብ ይቐኒለይ ወዲ ኣለኹ اوكي كم حطوطات كطنحني يصحف يزلخو اوكي انت خبل دلي نعوباي مو الدلك وين مخنياتهم مستعان تويز تتحازن الليو جينات رئيستي اتنان سلزلنا ابترئستي مساعتنا انا حطوطات كنقرب زدلي عقوباي مرحبا أنا سيزر استعين توقع لقيت لونس التعاسل الزخونة مو بعلوها وازقها ريبورس لزلوسني ناتي ريتو نالوات أبتا أنا زبو ريتو رما وازقيهم على خلوت كمان كوس خلو ديوم ويك حتلو ديوم سلز كالسي أنا تي تحساباتي كب خل دي حدي ممر قرب والنسيد عدل سلازة حقوه كي قمت عنا منتي لياني لا ولا حدا تاحزنا هذا الناس قالوا الحدا تار استنا حبارهم مقالسي كنفطر نخيل دو يا اتنانا لنا نسا من هذا هم زارب دلي هم نو عبازقي جنا يتزاربن على بزعبا بزعبا يتزاربن على حت كنت حتوتات سلازقرب كليو كنا زناي أوشت هاجرنا متى كنا تاتار لحد كالأي زي نايت عوما دم به حجي أمتى كنا تاتار له بحصر لقربلنا إليه متى نبتقى صالي كندر استناخنا أطويله سلازي زاربهم مو كم حتو نعم متى جديو دحاري من اللسا طبو طبو على سري تي كان يتمالكوا بحوار بزعباني حدا مسكرم توم استغفلنا بزعبا حدا مسكرم نعوز متن مجلساتن رئيساتن توهيب نيرون ديو أنا كل جزء كابزبلو بزعباناي حدا جيجناي كلنا حجي دارجا أنا بمولو 995 كميتي كسام على زخل جيجنا علنا نبلون هركوينسني ولا مستبرتاو ألسنا علنا ولا أبز حلفة 6-7 عملتي كنسام على نخل حمد دريس عوتي جيجنا حمد دريس عوتي أبو نسامع جيجنات أبزي دحرنت عنت تجيجنات زي ممسانا يوتي أورا خسيرنا يدلنا أنا سني أبزو وانزو خوينا مالتي نو دحرز نوح قاسي ناينز عنت تقاليسنا دحرز نوح جزي أبوز آي تقميت أنا من الواحد 10 مئتاويت ناي حمد ريس آوات نقحات علن زيلن نفسي حتى كل جزي أبكندي نخالق سبز حتى أنا نفسي إذا حتى مو نفسي كا أبزلنا يكون تاتن دي زأتوا أتين أحتو أبتي زنبوبكو اندي زاربسي نوتهم بزقوتو كزاربهم كلوس اتي دقيوي كريستياناو زخوني حزبي إيرترا مستسلفة يو تعاود كراغة زخل زبولو أبلعلي وسيخو كزاربهم كلوسني بتحساس بايدوم بتحساس با ولا بأوراجا بوردا كتفالالي تقولي أقوميلو هركنسو ناينوبح جزي أفالالي كمسألكم أيكالي مخون باي مانت مس اتفالالي يدنيلوم كتوادو يقوميلو
تنقحاتو أنا أبتو وانتي نو الجرمننا السبب سني تي دحربايتاناتو ناي تمرتي يخون ولا زنبرو كنتات معبلن كله ريخاسني تي زبلطو زنبره حجي نحنا دما أب وطاي ناي كالا هاجر معبولات برنسبلس زلوم حقتات زلوم تقبلومنا كنسنا እንደገና ነድሕሪት ተመሊስና ንሕና بعدي عدخا باوراجا وراجخا مخا ابزي زمن زي كنات كلنا تنقحاتنا سني حني نقحاتنا عوايسن دحريت ديد ملس دلو غلي حجم زي مس كنتاتنا نزي سرعات نزم محرارنا إرترا ملكي نحنا زوم أبزو وصاي زلنا نركبسي مخا اتوم زي محرار زي ملكزي كلقس ألو النبل أبو كم قدامها علامة حزنا عن خيتسي انتهى علامانا كم يقرنا كنو قدو نخل أبتا علامة سني جينا استفلا لنا وين يسمعنا أنا جينا استفلا لنا ذلنا أنا كاب نفسي ندز جمر عوايسي نزي ديكتاتراو سرعات تقالي انتهي مقبركا إلي النبسي حتى النبسي حتى خلوه ماتيو مس كلهم كم ايضا امسوا لسبات مالتي انا اتي حزبنا اوشت عد زلو ابلع السرعه زي كل عل طرح انا اتخلتي كنا تسمعني كمي يرو كل عل زياتا فوكس كند الاما انا يلد وسدا حجه انا بورقديو بودبديو بقلديو بمتحبار ديو تي تو جروب كعب خل كنس خل جن كمي يرو نايم العال مسارحي انقيدنا حزبنا كلعال كم زلو مس انه قبره زي ابزع علامه زي قال كجبر خيل يزبل انا كسب حجه يسمعكم اللون بودبدي بولقديو انا ولا مس حيلنا ويانا دي حيلنا اثيوبيا دي حيلنا امريكا دي حيلنا اوروبا دي غيره نيساس كويره خيل يزبل يلن أيسمعكم كمان كانوا حجي بيجيك هذه زي هالولو نايول كسبات قليفنا ما هتكون كل سبكة يأمن له حزبنا أوشت ذلو خلعل كم ذلو سو حزبنا أوشت أنا خلعل نحركينه أنا يكون زوم ما بزجاج لنا ولا توم كانوا تكن جبران نخلسي أنا قبل أزخل حسابنا جنزبنا أوايدنا ملأختنا نبزبي محلاف إذا أطرح عندها نزي أسني كم يقرنا إنك نسام على زين خزلنا إيه أنا ولا نفسي حتى خلوه نفسي حتى خلوه حراي حجي أبهلو كنتات نفسي سي كوز آخ أيضا اللي كابتلو كنتات هلو كنتاتنا خا بودب سترنفنا دنا بودب زي تترنفنا زلنا أكلات أوكي بس هم بودب سترنفهم زلوسكي قرب ناي مريح قدخ نتصاوتي نازلو حدا كو كترنف كلكو ناي مريح قدخ تصاوت خيلي أنا أكيبس كمرح خيلي يزبل أمره سرزلو زخيد له زيوم كريوم كله خا كابتيز نبرنا كله ما تقاطعت ندحري التمليس أنا زدو خبلا يكون كل سلة تفلتوا مالتي نو حجيجن كوينا يدلنا له حجنا أبنت سي نابنت سلستو الدبات زيهم بوليتيكا حالتها تباهيلن أخذ الله أنا منم ودب كحتى مدلو خنيري مزيهم كحوس زيك السلمتاي عسرت حدا لفنتي لهم بعلي أكل دلوهم مالتيو تترنيفهم لفنتي جرنا نخيدا لنا ولا زيهم كمان حجنا بزوم سلستو الدبات مسهم نزارة بالنا نخيدا لنا قبل الله حاجة the main question is تي تا إيرترا بإيرتراويان نا إيرتراويان إندي إذا أمن بخال زخوني في النجاز زي بالله أنا it made sense معي إزوم سلسة بوليتيكا حالتات دول صوون 4 نقطات بتعمي معي كم حدا مسارحي وكويني يسمعني كم حدا مسارحي وكوينو
نخلو كجلجل دخل 4 نقطات كابزوس إذن 4 نقطات زين حيزهم إذن بوليتيكا حيلتات مودبا لنا زبلو ولا زوم بابور كزل ناس كندقفهم زي نخلو له مخنيات علو ديو إزبل كان انتي نخن كنفتر ندلدلنا أنا عارف أنه نكو انتي كنفتر ندلدلنا راج كلام باي أبيت أحسر نسخ من اللي سلنا هنا حتيتنا هزلنا وباس دحن دمو أنا تملي سمدي سختن تسلا زي دلوخ كسران جي أب مودة حج أنا انتي بلا حسني أنا عرب ديو قدام مت يسلست زاربكوس انتي نخفتر يزدل دلوخ يدير دان أنا حد زي اندحر أنا ويك جبرو زي كاركو نسوم كو جبرو تبقيسوم زلون حر زي دق فيهم سي انت ايك جبر دلهم مالتيو أنا تغنى أمرك فتا دليل له برينسيبل سي أب كندو خلل ناب كان وزن غيد بزح تنافرات نوصالو سنو قندو حيزنات نمتعنا دين قعد زلنا بل نجزيو ياخلن هراشي ثانك يو اوكي مازقي كم تزبلكو وي كم تزمدبنايو شجرات ناس كن الزرارة بلقنينا تعجي خا كاب شجرات أوصانا كم دنب تقاومهم أمو نايزي موسي إي كفتن زكال انتا إنا كنقبر النخيل زبالي دا كنقبر النخيل زي تفتنا الجباب اللودو سعيتنا يا زحلفنا انت زي كوينو كتقبر يخيليو انت دعا تبقسنا كبحال زكال انت ايو نزي اتي كنزرارب عدلنا كامو كسر اوكي يغني لي اتي قدلات استقيسنا يو اوشت هاقرنا قدلالو اب تقاومون قدلالو تمفتحيو قن انتهيو يا مثلا بعد تقلالي نعاي زرداني بزن عقباي كبلن صنحي ولا نجبر 4 نتبتات تسامعون يوم 3 أكلات زبورو 4 نتبتات تسامعون مقومتات الله بقى متكلات قلبي يعني تباهيلن والدي كوسيغنا ولا اتناي بوليتيكا زيبا أقراو بايتو نولو ترنافون تي تشارتر معناتو ترينايو እዚአንን ካብኡን ላዕሊ ዝሓወሰን እዩ ነይሩ ማለት እዩ ስለዚ ኣብቲ መትከላት ኣብ ምስምማዕ ፀገማት ዘሎ ኮይኑ ኣይስማዓንን እቲ ብመሰረቱ ንልዕላውነት ኤርትራ ዘይቅበል ንግደፎ ንሱ ዝተፈላለየ ርእይቶ ሓዊሱ ዝመፅእ ንሱ ንግደፎ ግን እዞም ፕሪንሲፕልስ እዚኣቶም እንዳሃለው ከለው ብኡ ደረጃ ተወዲቦም ክሰርሑ ፀኒሖም ግን ከዓ ፍሬ ኣይንሪኦለን ኣለና ዝብል እዩ ታሽማት እዚ ምናልባት ወይ ኣብ ኣገባብ ኣፈፃፅማ ፀገም ኣለና ማለት እዩ እቲ ፀገም ከዓ ሓደ ብቕዓት ክኸውን ሓደ ባእታብ ሓደ ክምደብ ከሎ ነቲ ስራሕ ብቑዕ ድዩ ከፈፅሞ ይኽእል ድዩ ዓቕሚ ኣለዎ ዶ ክንጥምቶ ዘለና ኮይኑ ይስማዓኒ
ወይ ከዓ ኣብቲ ንገብሮ ስምዕ ካብ ሰብ ከይንንፀል እስኪ ድሓን ምስቲ ንፋስ ንኸይድ ዝብል እውን ኣሎ ማለት እዩ። ስለዚ ኣብቲ ጉዕዞ ክትከይድ ከለካ እንዳተዓናቐፍካ ትኸይድ እንተዘይኮነ ኣብቲ ብሓባር ንስራሕ ኢልካ ነጥብታት ኣብ ምስራዕ ተቃውሞ ዘሎ ኮይኑ ብዙሕ ሽግር ዘለዎ ኮይኑ ኣይስማዓን መትከላት ፀገም ዘሎ ከመይ ትሰርሕ እዩ። ስለዚ ናተይ ሕቶ ዘልዕሎ እንታይ እዩ እንታይ ኢና ንደሊ እንታይ ተቐንዲ ዕላማና ንግደፎ እቲ ዴሞክራሲ ገለገለ ኩሉ ንብሎ ፅቡቅ ቃላት ንግደፎ ነዚ ኩሉ ዓንቂፍና ዘሎ ኣብ ኤርትራ ሓደ ስርዓት ኣሎ። ነዚ ስርዓት እዚ ብኸመይ ንገጥሞ እንታይ ምስ እንገብር እዩ ክቕየር ዝኽእል ዝብሉ ነጥብታት ምዝርዛር ዘድሊ ኮይኑ ይስምዓኒ ሕጃሪ ኣብአና ተኪርና ክንሰርሕ መጠን ንሓይሉ ከድክም ዝኽእል ህዝቢ እውን ዝያዳ ካብቲ ዘለዎ ሞራሉ ሓፊሉ ክቃለሶ ክደሊ ዘግብር እንታይ ምስ እንገብር ኢና እስኪ ሕጂ ንርእሱ ሕቶ ኣሎ ብስርዓት እዚ ክንቅይሮ ንደሊ ግን ብኸመይ ጌርና ኢና ዝብል ሕቶ እዩ ክለዓል ዘሎ ባህላይ ኣነ ሕጂ ንዕኡ ብደቂቑ ዝተፈላለየ ኣፅኒዕኻ ደቀቕቲ ክሳብ ደቀቕቲ ክሳብ መዓልታዊ ስራሓት እንታይ ክግበር ይከኣል ዝብል መፅናዕቲ ዘድልዮ ኮይኑ ይስማዓና ኣነ ስቂልና ሸለል ኢልና ንከዶ ተኣሽሙ ይኮነን። ስለዚ እቶም ኣብ ዝስምምዕ እዚ ኣብቶም መትከላት ዝተሰማምዑ ምሕራይ እዚ ሓፈሻዊ መትከል እዩ ግን ከዓ ነዚ ስርዓት እዚ ንምቕያር ኣብ ዝግበር ቃልሲ እንታይ እቲ ኮንክሪት ዝኾነ ነገር ክግበር ዘለዎ ኢልካ ምስራሕ ዘድሊ ኮይኑ ይስማዓና ኣብኡ ዝኣተና ኮይኑ ኣይስማዓና ፀቢቕና ኣብቲ ዝዓመቐ ነገር ኮንካ ኣብ ምስራሕ ፀገም ዘሎ ኮይኑ ይረአየኒ ማለት እዩ። ሕጂ ሓንቲ ኣብነት ክበኩም ኣነ 2013 ኣብ ሃገራዊ ባይቶ ኣኼባ ተገይሩ ኣብ ኣዲስ ኣበባ ሃገራዊ ባይቶ ክብል ከለኹ እተን ኣብ ሃገራዊ ባይቶ ዝነበራ ውድባት ብሓፈሽኡ ወላ ዘይነበራ ነይረን ኣኼባ ተገይሩ እንታይ ተገይሩ ንሕና እቲ ፀላኢ ሓደ ስለ ዝኾነ እቲ ሰራዊት ዘሎ ብሓደ ክኸውን ኣሎ ዝብል ሓሳብ ቀሪቡ ማለት እዩ። መጀመርያ ንዓይ ኣብ ተኣሽሙ ዝኾነኒ ኣብቲ ዝኽሪ ስውኣት ክንገብር ኣብኡ እውን ተፈላለዩና ማለት እዩ። ዝኽሪ ስውኣት ክትገብርሲ ደው ድኻ ክትብል ኮፍ ኢልካ ድኻ ክትገብሮ ዘለካ ኣብኡ ምልክት ተራእዩ ማለት እዩ። ዳሕራይ እንታይ ዝብል ኣርጊመንት መፅዩ ቀይሕ ሰራዊትን ኣብ እንታሽሙ ኣብዘን ክብለን ዝፀንሐ ዕቑባይ ወላ ካልኦት ዝያዳ ተሰማሚዕካ ዝኸዱ ዘለዎ ማለት እዩ። ሰራዊት ይፀነበረ ኣብ ተባሃለሉ ግዜ ቀይሕ ሰራዊትን ፃዕዳ ሰራዊትን ከመይ ገይሩ ይፀናበር ዝብል ኣርጊመንት መፅዩ እቲ ቀይሕ ሰራዊት ከምቲ ትፈልጥዎ እዩ ትገስጋሲ ማለት እዩ። እቲ ገስጋሲ ማለት ከዓ መዐቀኒ ኣብኡ ከምቲ ቀደም ንፈልጦ ዴሞክራሲ ዝብል ማርክስነት ዝብል ገለ ዘይኮነስ ናይ ብሄር ሕቶ ክሳብ ምንፃል ዝድግፍ እዩ ትገስጋሲ ንሱ እቲ ዴሞክራሲያዊ ዝበሃል። ስለዚ ዘለዎ እንተኮይኑ ቀይሕ እዩ ሰራዊት ገስጋሲ ማለት እዩ። ፃዕዳ ሰራዊት ከዓ ብከሎ ኣድሓርሓሪ ተራ ሃገራዊ ለካ ደረጃ ኣሎ ማለት እዩ። እዚ ንዓይ ወላ ሓንቲ ትርጉም የብሉ እንታይ እዩ ንኽትረዳዳእ ከማና ኣሸጋሪ ሰብ ማንም ብደገ እንተሰምዖሲ ዘሕፍር ዘረባ እዩ። ነዚ ስርዓት እዚ ክትቅይሮ ኩልኻ እንዳደለኻ ከለኻ
متكل تسماميها أبسنة أسفيركا يا خلها مو بحدا نسرح سراويت بحدا نقبره تقول كلها أي سراويت باز على سراويت با إلكا كتزرارب بتعم زهب فري مالتي زين تايو أنا من تايز طال زي تي كله حزبنا زي كونس تما أبو تأخيبا زنبرنا بقعتها كنا مالتي نزقول داي زي نحن قالوا زبل إيه أنا وسيدة مالتي سلازي حجون انت خونيت ناي سبات حساب كقرب زلو كتاع كبر زلو زيادة أتكويرهم صور حسابات ساتفلو قال غيركا بحبار كسرح له زخل من انتهى يسرح معس كساب زلو مدباو زيخا تسرح تقال لك عم انتهى نسر عزي خنكيرو انتهى قبر تو طرح نقدر فوتي حواوشنا نزاربو ديمقراسياዊ ገለን ልክዕ እዩ ስርዓት ምስ ተቐየረ እቲ ሓደ ግልባጡ እንታይ ይኸውን ዲክታተር ይኸውን ከም ቀደሙ ወላ ንህዝቢ ዘሳትፍ እዩ ኣዛራቢ እዩ ግን ከዓ እዚ ብግምት ወሲድካ እንታይ ክትገብር ኣለካ ስርዓት ዝብል ኣብ ግምት ክውሰድ ኣለዎ እዚ ሓንቲ እያ ካልኣይቲ እዋይ እውን ዘልዓላ ንሕና ሲ ነቲ ህዝብና ንኽልዓል ክነለዓዕሎ ዝብል እዩ ማለት እዩ ሕጂ ህዝብና ምን እዩ ኣብኡ ዘሎ ንርአዩ ፅቡቅ ጌርና ንርአዩ ብድብድቡ እዚ ኢልና እንተ ዘይበልና ዝሓሸ ኮይኑ ይስማዕ ህዝብና ምን እዩ እቲ ካብ 70 ክሳብ 80 ካብ 100 እንዳጓሰየ ዝነብር እንዳሓረሰ ዝነብር ኣብ ከተማ ዘይኮነስ ፈቐዶ ምስ እንስሱ ዝኸይድ ዝበዝሕ ህዝቢ ዘለዎ ሕብረተሰብ ኣነ ነዞም ክሓርሱ ዝውዕሉ ኣብ ዑር ሒዞም ዚኦም ገለ ዝበልኩሞ እኮ ንቕበሎ ገለ ክብልኻ እንተዘይኮይኑ ኣለዓዒሎም ፖለቲካዊ ስልጣን ክሕዙ ክቕየር ፖለቲካዊ ስልጣን ኢሎም ንኽኸዱ ኣሸጋሪ ባህላ እያ እቲ ከምኡ ዝገብር መብዛሕትኡ ኣብ ከተማ ዝነብር ብተምሃሮ ደረጃ ብናይ ቀሊል ስራሓት ዝሰርሑ ሰባት ግዜ ዘለዎም ብሓደ ክራኸቡ ዝኽእሉ ተማኺሮም ሓደ ነገር ንግበር ዝብሉ ዘለዎ እዩ ማለት እዩ ስርዓትካ ነዚኦም ቀልጢፉ ይፈሊጥዎም ወላ ነቶም ዝደኸመ ድኳውንቲ ንኣሽቱ ዝነበሮም ኣብተን ከተማታት ኤርትራ ንኩሎም ይትክምዎም እዚኦም ሶርስ ናይ ፀገም ክኾኑን እዮም ኢሉ ንኩሎም ኣትክምዎም ኣብኡ ዝሰርሕ ይኹን ግዜ ክረኽቡ ዝኽእሉ ንሳቶም እዮም ተጠኒፎም ዘለዉ ንሳቶም እዮም ተራኺቦም ሓደ ነገር ገብሩ ዝኽእሉ ንሳቶም ኣዳኺሞዎም እዚ ኩሉ ብስደት ወፂኡ ዘሎ ንሪኦ ዘለና እዚ ኩሉ ብግምት ወሲድና ምስ ኣብ ልዕሊ ህዝቢ ዝፈጥሮ ራዕድን ፀገምን ኣብ ግምት ወሲድና ንምንታይ እቲ ህዝቢ ከምኡ ዘይገብር ኢልና እንተዘይከሰስናየ ሓይሽ እቲ ህዝቢ ክለዓል እንተኮይኑ በደገ ዘሎ ሓይሊ ተጠራኒፉ ክሪአካ ክኽእል ኣለዎ ኣብ ደገ ከለኻ ዓቕምኻ ክፈልጥ ኣለዎ ካብኡ እንዳሓር ምናልባት እውን ገሊኡ ከይ የዋፃና ኢሉ ከኣትወልካ ማለት እዩ እንተዘይኮነ ግን ክንደይ ተመክሮ ዝሓለፈ እዩ ኣብዚ مش ኣብዚ ዝሓለፍናዮ 60 ዓመታት ቅድሚ እውን ብውግእን ወረወግእን ዝነብር ነበረ ህዝቢ እንታይ ማለት እዩ ዝበረቐ ፀሓይና ዝነገሰ ንጉስና ስቂሉ እኮ ይኮነን መፅኡ በቃ መመፅኡ ዓማፂ ስለ ዝበዝሖ ማለት እዩ ስለዚ እቲ ክንሪኦ ዘለና ንሕና ዝደገ ዘሎ ኣብ ዝተፈላለየ ዓለም ዘሎ እንታይ ክግበር ኣለዎ መን እንታይ ክገብር ኣለዎ ኢልካ ከምዚ መካኒክስ ንሓንቲ መኪና ዝሰርሕዋ ከመይ ጌርካ ብሓባር ክሰርሐሉ እትኽእል ነገር ምፍጣር እዩ ብዘይ ብሓባር ምስራሕካ ዝመፅእ ነገር የለ ስለዚ ኣነ ብታ ቅባይ ዝበላ ቅፅላ እንድሕር ኮይነ እዞም 4 ከምዚ ገይሮም ኣለዉ ፅቡቕ እዚ ሓደ ስጉምቲ ንቅድሚ ከምኡ ኢሎም ክኸዱ እንድሕር ኮይኖም ግን ከዓ ተግባራዊ ኮይኑ እንታይ እንታይ እዮም ክገብሩ እዚ ፕሪንስፕል ትሰማምዓሉ እዩ እስኪ ብሓደ ብዚ ንሰማማዕ ትብሎ እዩ ክትገብሮ ዘለካ ግን ነቲ ስርዓት ንኩሉ ነገር
عمتيرو حزو ذلو تقيرو سلدل مالتي أبزي بقبو فلينا تاشمي قبلنا حجنا أبنت كالا نوسد العلاونت نحنا العلاونت نقل تسرعاتون العلاونت كويس بعلون نافرسون العلاونت العلاونت يبلنا هذا خوينو قنقانا messaging is very important يزبلا messaging ناب حزبنا نحلفو كابت سرعات زبلو زلو بزتفل يملكه ترقم بزلو ملكه كنحلفو إتي زقبعنا راح نسول العلاونت يبل نحنا العلاونت تايفل اللي قد حق انت خوينا قن نسول العلاونت زفرسي كلهم تم رقحيتات ناي العلاونت بب حدا نافرسهم بغيتو لسرعاتي سلازي تخرتنا خون زلوكو نزي سرعاتي ده حرام بابوش هاجرنا نزارارب ناي ممحدار ناي مسل ناي قلز بهالو اوكي ندا سرعنا يوم نخيل قدني نعوزة صنحون دا قبرنا نخيل قن حجي كندي تخرتنا لسرعاتي كنكيرولو النخيل القباب مدب موسان بخمي أقواب كسرح كم زلون كنرئي لنا زول مناتي زلنا بتسرعات كنا تذكر انت دا أخوين ولدي مستي تي مترنا فناتنا نتسرعات مقطعمو طرح زي كونس كم زي تسقبن غجاسا مغلاخل يفلت بحال مسافات ديل كقبل زغيلكا كتحابركا كابزيوم قوم نقر كركبي واحنا أبزيوم نحنا ربحان ركبنا غيلينا نقول بابتنا خبلو خبلو كسب كمزي تنايتي دبلوماسي قلنا نقول زلنا أوكي نرايس نريكم علينا كسب كنا يا عم كتكيرو تخلو دو كيركم نتهاجر كتكيرو تخلو دو سلام كتفطرو تخلو دو أتزبهالو ديمقراسي فتحي كتمتو تخلو دو مس قربا بتخم سلام كتقبرو تخلو دو وإذا نختقبرو فاحلكم كم دك زاقرها كم يجر كخوني تحطو زل عالكو ينسمعني حنقولهم آتينا بزحون فلتين خيلن قل بقمت حتهم ربحة زلو سكروا بابتنا زلوون بزتاد زت حازو خويني زرعين مالتي سو إذا قداي زي حجي تفتينيو سلزي تطو كنبل زي كونس تفتينو قنكا again and again تخقاطاتهم زلو نجر أقاطاتهم نسرحلو النغير كونتات كنفتر إيزر لنا أمبر زي تفتنا يكونن in fact كلمة تسعن تشعتن بنغورو تقاومو أجنداتاتهم سريعهم كلن كم سنة أدقي معرق يروم تزي تسابعهم فح يقولون يروم ذاتو أي زرارو دي حروقن زا محزنت بحال نعاي أبناء إيرترا بوليتيكاوي تاشمو شفت غيرا اسكي دحان بزتحتن الراحة بيلوم كوم إلوم مترناكم تصبغي تحطهم استطرافكا خمي غيركا تسرح بزح فاكتور سيما بزحت أنا قاعد أمو خوينو بزي أقرأ وايتو كمسرت كله حواسا أبو نيري كابتب إيرترا زلو بزحنة نبلو زيوم مسلوم كي قفة زيوم كم زين نبلو أبدق زلو خال بزحنة كوينو وزي مالت كاب سودان زمسانا يتوكلنا أب إثيوبيا زلنا وحيدنا أو أوروبا زلنا خمجي خوينا أب أمريكا زلنا خمجي خوينا خبلو تسمع لها انتا إزخون زلو سابتو للدرجة لوما زي لك مس درجة نقحتنان بوليتيكاوي تاشونا زخيد دي والكات حتى اللي قزيونا أبدقي خوينو قبيلة ناي جرمن قبيلة ناي لندن قبيلة ناي سويدن دحرتها أي توكلنا إلا خنزارو لا شكري so
أبزي politically أزيو زي تم انتهى زبل عنه بناتي ريتو انت رأى خينو تم جنبار قدم تنزلوا نبلوم أبزي زقدر قدنا تكون الدبلوم أخذ جنكا أبزي ملو هو تم سرعو دليت زلوا سبات بحدا غريبهم حسابات يقولوا بسنود ملك حزبهم بو درجة ندات لو خدو خدو بال أنت ويز توسكو مالتي ስለዚህ በተግባር ሕጂውን ክንሰርሑ እንተኮይና ኣነ እቲ ዝነበረ ንጉ ሓፍዋ ይብልኒ ንሱ ቤት ትምህርትና እዩ እንታይ ጎዲሉና እንታይ ስለ ዝኾነ ዘይተፈፀመ ዝብል ንዓና ጠቕመና ስእልካ ንሱ ከምዚ ጀሚርና ነርና የተዓወተን ንሱ ኣይንደልዮን ኣይከውንን ከምኡ ኣይበሃልን ብናተይ ርእዩ ንሱ ቤት ትምህርትና እዩ ካብኡ ንምሃር ንዕኡ ብኸመይ ነምሓ እንታይ እዩ ነይሩ ትቅድም ኢልካ ርኢኻ ንዕኡ ከተመሓይሸሉ ትኽእል ኩነታት ምፍጣር ከርባሓና ይኽእል እዩ ዝብል እምነት እዩ ዘለኒ መወዲ ኣለኹ መምህር ፅቡቕ እሞ ኩሉ ሰዕ ኣብቲ እንታይ ክግበር ይከኣል ዝብሎን ድዩ እቲ ዕንቅፋታት ከምቲ ዝጠቐስካዮ ካብ ቅድማት ሒዙ ዝጀመረ ፌደራሊዝም ብኻሊኡን ከም ዝበልካዮ ሶሻሊስት ኦሪየንትድ እዩ ቀይሕን ፃዕዳን ሰራዊት ከመይ ገይሩ ይሓብር ክበሃል እንከሎ እቲ ሓቢርካ ምቅላስ ኢሚዲትሊ ነፅገሎ ማለት እዩ ከም ዝኣመሰለ ተሓሳስባ ሓደ ካብቲ ከምዚ ዝብል እምነት ዘለዎ ስልጣን ክሕዝ እየ ዝብል እንተኮይኑ እንተ ደኣ ሒዙስ ከመይ ልዩ መተካእታ ኢሳያስ ክኸውን ዝኽእል ዘበለኒ እዝን ክንዲዝን ኣተሓሳስባ ዘለዎም ስለዝኾኑ ስለዝረኣዩ እዩ ነዚ ስርዓት ብኸመይ ንልግሶ ዝብል ኣብቲ ግንባር ክፍጠር ኣሎ እንብሎ ሓባራዊ ግንባር ክስራሕ ዘለዎን ድዩ እቶም እቲ ፖለቲካዊ ኤሊት ከካቦትኡ እቲ ከመይ እቲ ምስግጋር ክኸውን political scientists, political elites, political ሙክራት ድሕረ ውድቀት ወይ ድሕረ ምልጋእ ስግደፍ ኤርትራ ሰላም ወሪዷ መንግስቲ እትሃንፀሉ መስርሕ ድሕሪኡ ካብቲ ዘላቶ ውድቀት ቁጠባ እንተወሲድና ክስርዑ ዝግብኦም ናይ 5-10 ዓመት ፕላንስ 10 ዓመት ፕላንስ ሰብ ሞያተኛ ክእከቡ ስለ ዝኾኑ ብኡት ናይ ግንባር ምስራሕ ንሪኦን ከለና ብወገን ኢንፍራስትራክቸር ብወገን ኢንዳስትሪ ብወገን እዚ ብወገን እዚ ብወገን ትምህርቲ ብወገን ሕክምና ተፀኒዑ ክቅረብ ምእንቲ ብቲ ግንባር ክቅርብ ክኽእል ምእንቲ በቡሞይኡ ሓደ ሓባራዊ ግንባር ክስራሕ ኣሎ ክንብል ከለና እቲ ፖለቲካዊ ውድባት ወይ ምንቅስቃሳት ጥራሕ ማለትና ኣይኮነን ኣብኡ ክጥርነፉ ዝግብኦም ውልቀ ሰባት ኮንትሪቢዩት ክገብሩ ይኽእሉ እዮም ዝበሃሉ ውልቀ ሰባት ዓበይቲ ሰባት ምሁራት ሰብ ሞያ ክጥርነፉ እሞ ነዚ ክውደብ ክከኣል ንህዝብኻ ከምቲ ዝበልካዮ ብናይ ሓያል መገዲ ክትበፅሖ ትኽእል ሓደ ብቐጥታ ብውሽጣዊ ስርርዕ እዩ ኣውራን ኤፌክቲቭን ከዓ ብቴሌቪዥን ብሬድዮ ብመፅሄታት
كأتو كبصحو كغير حالت مسيحيت ناب كتما سمرا آتيا ترابيحا ناب كندي هزب تبصح كم زنبرت زقبر زنبري نمسالي ويحانت تيب ريكورد آتيا أوجت اسمرا توازيحا ناب هزب خميك تبصح نيروا يسرح زنبري سلازي خونا تقبر ذكال كله كسرع كخيل منتي أب خمين القصو زبل كل علي كالي برتاو قنصلو هزباو من الععال هزبنا أب انبي أي مئززن زبل مبسعو زبلو أب تقنبار كل علو زقباهم يعني حتى تاتك ما تسيب أبوشتون سنتايو انده هزبنا قرب الله سراويتون قرب الله مبقسي ايرخبن سلازم مدفع يدليوي زبحال انت دا خوينو كابي بخمي زبلوم حطوتات كملس كخيل على تسرح جنبار مالتي كبابينا زلو منيو سودان امتا كونتات علو ولا سودان كابزخت بقسو تخيلو يخم ولا بشقرن حلنا انتيلوم سي كمونا مقبار عقمي كونفينس كقبر زخيل دبلومات يدلي نبهر سولان زفلت متمكرانا مسؤوم زفلت نقانقوم بحلقوم أتطبيقو زفلت كاب مبراق سودان سيتيزن سالو بقو بقاما زلوم دك هاجر أنا زفلتهم بزحات قد أعرفكم سلازي خونا كتقبرو تخيل نقر مرآي انت زي كوين خانتاي قبر زبل مات إثيوبيا يكالدي حتوتات يمس جيبوتي يكالدي حتوتات يمس سلازي حتوتات هبو تلعيلو ملس بخرا خبرلو زخيل مقدي كم تزبلكو بستفل عليه مقدي ناب هزبنا خنبصح مخال أبت جنبارك سرح ذلوي حجزي زي تمكروتات زي أيترنفان أب نفس وكفو وجل زلوي ودب زلوي من كسعاس زلوي إذا حنقولات زي كترنفل زقبو جنبار مسرحيتي ززارب زل لزسي كم يقرنا خنصرحو نخيل نازي حجي عقباي بزعبا زناي سلسته والدبات زقربوا 4 نطبታት قليس كان لخا بايتون انتاي بلو قليس كان لخا تحادون جن ندقفو كمينا مالت ايكونان تقصر حوز خيل اوكي زخاب كونه لا الرأى ياخم كابت حدا زفاليو سلازي اللي اتزفاليون مديت الكخون سلازي خيل بعندار سقا حجي بزعبا من حدا هاجرن هزبن سلن الزارب زلنا اتخالي اب هزبكم كتقربو زقبعكم امبر حجي زفراليكم ايكونن تواهيلو ما ارنبخ قبر لهم زخيل سقمتي انتاي كوسدي كالي تحجي الزارب النازل لهم انتاي قبر زكال ناي أغواي إلو حفا بلس لدر أقي هو عقباي تا حتى تقريبا للغو بسو تحتو نقار نتليو تصلمو عقبازقي يملس نعيد حد اللي كان أمر هو كان اللغو أقريبا للغو نجتن حتو تات تلزغوني بسو زبتق على التخوينوسي حدا أبالوخ ملسو إليه سبو على تاي دبل زلهم مشيكم أنا كابلو كنتاتنا في بجيسي كلو كنتاتنا زلنا كلو كنتات عواز قد بسجي أول نايزن سلست بوليتيكا حيلتات هيكونن ناتو نايكم ودا أمسلو ودب الله أنا قن أنت عيد بقول له كابت تجبط زلنا إنا خن بقاس زلنا ولا عواز كمان أو كمان سامع أنا كله دينا خن مسرت موز يوم سي هراي نتسقع عاملنا سلستن ريوم دلنا
ዓሰርተ ሓደ ልፍንቲ ኢሎም ድብገሱ ዘለው ሕጂ ክንኣቱ ይናብሉ ባይቶ ከዓ ኦልሬዲ ጉባኤና ምስ ገበርና ክንኣቱ ይናብሉ ኣለው ተስፋ ዝህብ እዩ ክንኣቱ ምዞም ፖለቲካዊ ሓይልታት ሕጂ ነዚኦም ኣፀጊዕና ዲና ካልእ ሕጂ ነዚ ኣመር እዚ ክገርሕ ድኽእል ዶ ዋላ ካልእ ክንብል ንኽእል ንሕና እኮ ደገይና ዘለና እኮ ኣብኦም ከይኣተና ወይ ከማን ርእይቶታትና ንዕኦም ከምዚ እንተትገብሩ ዝብል ከይቀረብና ከለናስ ካልእ መተካእታ ከነምፅእ ኣይንኽእልና ሕጂ ኣነ ንዕባ ዝግታይ ክብሎ ክእልሲ what is the main ናይ ብሓቂ ናትካ ውድብ ኣብዞም ፖለቲካዊ ሓይልታት ክትኣትወሉ እቲ ዝነበረ ተመክሮ ነዚ 4 ኣምራት ወይ ከማን ምትከላት ኢና ማምፅኦሞ ዘለው ንሱ ጥራሕ ምሕንፃፅ ዘይኮነስ ኣብ ግብሪ ክትሰርሕ ትኽእል ዶ እዩ ዝብል ነይሩኖ ክንገብር ንኽእል ኢና ኢሎም ግን ተበጊሶም ኣለው ኣካል ናይዚ ኮንካ ክትከይድ ዶ ትኽእል ዋላ ወይስኒ እዞም ሰባት እዚኦም ኣኺሉ ክሰርሖ ኣይክእሉን እዮም so we have to focus for something else due to ዝመፅእ ኣነ ኣይርዳእንን እኮ እዩ ካብ ህሉ ኩነታትና ተበጊስና ንምንታይ ኢና ንቅድሚት ዘይንኸይድ እየ ድብል ዘለኹ ኣነ ብወገነይ thank you okay ፅቡቅ thank you ኣነ እዚ ሕጂ 4 ኣካላት በፂሖሞ ዝበሃል ዘሎ 2020 እዩ ተበፂሑ ነይሩ ትፀገምና ከዓ ውይ 2020 ኩሉ በብ ዘለዎ ተራኺቡ by the way ሽሙ ረሲዑ ኣለኹ እምበር ሕጂ ኣብ ሚኒሶታ ዝርከብ ናይ ቴሌቪዥን ፕሮግራም ዘለዎ ዩነትን ውድባትን ሲቪል ማሕበራትን ዓዲሙ 2018 ማለት እዩ ንዑ ምስ ዓደመ ኣብኡ ኮፍ ኢልና ኣጋጣሚ ኣነ እውን ተሳቲፈ ማለት እዩ ሃገራዊ ባይቶ ከም ዝነበሮ ሽዑ ጉባኤ ገይራ ሃገራዊ ባይቶ ኩልና ኣብኡ ተራኺብና ኣብ ገለ ስምምዕ በፂሕና ካብ 2018 ጀሚርና ክሳብ 2020 ወላ ድሕሪኡ እውን ከይዱ ክኸውን ይኽእል እዩ ቀፃሊ ዝኾነ ኣኼባታት ኣካይዱ እንታይ እዩ ራእይናቱ እንታይ እዩ ተልእኾ ናቱ ብምሉኡ እንዳሰርዐ ገይሩ ማለት እዩ 2020 እዚ ብርሃኔ ሱዳን ናው ዕድመ ገብረሎም እየ ነዞም ፖለቲካዊ ውድባት ሲቪል ማሕበራት ዘይኮነስ ፖለቲካዊ ውድባት ስለ ዝበለ ንሱ ዕድመ ገይሩ ኣጋጣሚ መጀመርያ ብቴሌፎን ተራኺበ ነይረ ኣነስ ከምዚ ሓስብ ኣለኹ እሞ ንገለ ሰባት ተማኸርኩስ ከላእ ዓመ ዝመቶም ራኽፎኑ ኢልሲ ኣበይ ዘለዋ ውድባትን ከምኡ ትብል ዘለኻ ኢሎምኒ ግን ኣነ ክፍትን ኢለ እየ ዝዛረብ ዘለኹ ኢሉኒ ማለት እዩ ብቴሌፎን ሳይ ተዛረበ ይዛረብ ዘለኹ ካብኡ ኦኬ ንሕና ንራኸብ ፀገም የለን ተባሂሉ እቶም ከምኡ ተሰማምዕና ሽዑ ኢፒዲፒን ጉባኤ ገይሮም ሓደ ዓመት ገይሮም መስለኒ ስማዕ ኣለኹ ሃገራዊ ባይቶ ከም ዘለዎ እዩ ኤርትራዊ ሃገራዊ ግንባር ዝበሃል እውን ነይሩ እዚ ናይ ዓፋር ድሓር እዩ መፅኡ ኣይነበረን ሽዑ መጀመርያ ማለት እዩ ኣብኡ እሞ ኣጋጣሚ ኮቪድ ስለ ዝመፀ ተሓሲቡ ዝነበረ ናብ ለንደን ኣይቀንዕን ግን ቅድሚ ሽዑ ተዘራሪብና ብዙሓት ኣቶም ሰባት ሕጂሲ መስሓቅ ሸረፋት ካብ ምዃን ኣብኡ ኸይድካ ምን እንታይ ጌርካ ኢልካ ከቆዩቃሲ ንወዳእዮ እቲ ክትዕ ባዕልና ንወዳእዮ እሞ እቲ ብዘይ ተፅዕኖ እቲ ተሰማማዕናሉ ኣብ ለንደን
ዝብሎ ዘሎ ብርሃነ ዲክለር ንገብሮ ካልኦት እውን ዝሳተፍዎ ይኸውን ተባሂሉ ሕራይ ፅቡቅ ሓሳብ ኢልና ኩልና ተቐቢልናዮ ዘተ ጀሚርና ዘተ ክንገብር ከለና ብርሃነ ምሳና ኮፍ ኢሉ ንሱ ስለ ዝፀውዖ ማለት ኣነ ብዙሕ ኣይዝክረኒ 2 መዓልቲ ወይ 3 መዓልቲ ይኾና ተሳቲፉ ምሳሌ ዋ ኣነ ዳ እንታይ ኣለኒ ኮፍ ዝብል ኣነስ ትበኣሱን ትቋየቁን ትዋጠጡን እሞ ግደፍ ከምኡ ይኮነን ንዓ ከምዚ ግበር ኢለ ክሰርሕ ሓሲበ ነይረ እምበር ስሒቁና ስራሕ ከሊኢኹም ንዓይ ኣነ ገዛይ ኮፍ ክብል ስኻትኩም ወድዎ ኢሉና ድሕሩ ጥራሕ ብገለ ብቴሌፎን ገለ ክትዛረቦ እንተዘይኮይኑ ንሱ እውን ተኣማሚኑ ስቕ ኢሉ ማለት እዩ ኣብ ፋይናል በፂሑ ፋይናል ምስ በፅሐ ሃገራዊ ባይቶ ንሕና መቸም ኩሉ ኣብ ነናቱ ካልኩሌሽን ክህልዎ ክእል ማለት እዩ ሃገራዊ ባይቶ እንታይ ይብሉ እሞ ንሕናሲ ብዙሓት ውድባት ኢና ኣብ ሓደ ፅላል ዘለና እሞ ከመይ ጌርና ኢና ናይ ፅላል ዘለና ካልእ ከዓ ሱፐር ዝኾነ ክንገብርሲ ከሸግረና እዩ እሞ ሓግሱና ዝብል ነይሩ ማለት እዩ ሽዑ ዝነበረ ምትሕግጋዝ እዚ ደኣ ጉዳይና እዩ እሞ ንስኻትኩም ተረዳድኡ ንሕና ከዓ ካብ ከምዚ ኢልና ተሰማዒና ፋሕ ንብል ንኩልና ብሓደ ክንሰርሕ እሞ ክንቀራረብ ክንክእል እዚ ኣዋሃዲ ሽማግለ ንግበር ተባሂሉ ዋሃዲ ሽማግለ ቆይማ ገሊኦም ከዓ ምሳና ዝነበሩ ሰባት ንሕና እዚ ፅላል ዶ ጥርናፈ ዶ ትብሎ ኣብ እዝንና ኣይኣቱን እዩ ከምኡ ተገይሩ ቅድሚ ሕጂ ወላ ሓንቲ ጥቕሚ የብፅእ ኣብኡ ስቕልካ ተኣኻኺብካ ኮፍ ምባል እምበር ቁም ነገር ኣየምፅእን እዩ ካልእ እንተለኩም ርአዩ ዝብል ከዓ ነይሩ ማለት እዩ ስለዚ እንታይ ጌርና ከምቲ ዝበልኩም እቲ ናይ ሃገራዊ ባይቶ በሉ እሞ ንስኻትኩም ጉዳይ ወድዎ ንስኻትኩም ከዓ ካብዘን ኣብዚ ንሳተፍ ዘለና ክሰምራ ዝደልያ ውድባት እንተለዋ ከዓ ንመርቀሎ ንስኻትኩም ሕጂ ክንሰምር ኢና ንደሊ ትብሉ ዘለኹም እዚ ከም ሓደ ዕድል ኮይኑ ክሰምራ ዝደልያ እንተለዋ ከዓ ንመርቀለን ተባሂሉ ግን ከዓ ንኩልና ከተኣኻኽብ ዝኽእል ሓደ ኣዋሃዲ ሽማግለ ኣብ ስራሕ መታን ክንላለ ብዝብል እታ ኣዋሃዲ ሽማግለ ዝተፈላለየ ቤት ፅሕፈታት ተፈጢሩ ንዑ ተዋሃድ ሽማግለ ነይራ ማለት እዩ እንታይ ንበሎ ሽሙ ምስተባህለ ገሌና ውድብ ንብል ገሌና ምንቅስቃስ ንብል ገሌና ጠርናፈ ንብል ስለ ዝኾነ እሞ ሽሙሲ ፖለቲካዊ ምንቅስቃስ እንታይ ዝበሃል ፖለቲካዊ ሓይልታት ንበሎ ተባሂሉ ማለት እዩ ሕራይ ኢልና በዚ ከድ ኣብ መንጎ ርእቶ እንታይ ይመፅእ እዚ እንዳኸድና ባቲ ኣብ ምዝዛም ምስ ቀረበ እዚ ሃገራዊ ባይቶ ዝበሃል ዘሎ ሲቪል ማሕበራት ኣለዋ ኣብኡ ክወፃ ኣለዎን ዝብል ሓደ ሓሳብ እውን መፅእ ዋ ሲቪል ማሕበራት ኣብ ሃገራዊ ባይቶ ዘለዋ ክወፃ ኣለወን ማለት ሃገራዊ ባይቶ ይበተን ማለት እዩ ዘስምዕ እዚ ጌጋ እዩ ሃገራዊ ባይቶ ኣዘ ብሎክ ንቀበሎ እተን ካልኦት ከዓ ብኸመይ ክንሰርሕ ከዘልና መገዲ ንግበረሉ ተባሂሉ እዚ እውን ተፈቲሑ ማለት እዩ ኣብ ጉዕዞ 4 ውድባት ክንሰምር ኢና ኢለን ተወጊሰ እዘን 4 ውድባት ኣብ ዘተ ኣትዩ ሓያል ምስከዳ ሓንቲ ካብኣተን ተሪፋ እተን 3 2021 ሰሚረን ሓደ ውድብ ኮይነን ማለት እዩ ስለዚ ሓደ ካብቲ ዘንቀሎ ነዚ ሰሚረን ከም ሓደ ውድብ ኮይነን እተን 3 ኣብቲ ፖለቲካዊ ሓይልታት ይኸዳ ነይረን ማለት እዩ ብሓባር ክስራሕ እምበኣረ ፖለቲካዊ ቻርተርን ገለን ይቁም ተባሂሉ ሽማግለታት ኣውፅአን ይስራሕ ነይሩ እዚ ምስ ተሰርሐ
ኣነ ዘለኹ ውድብ ካብተን ዝሰመራ ስለ ዝነበረ ርኢናዮ እሞ ኣብቲ ውሽጣዊ ሕጊ እዙ ወይ እንተደሊኹም ስምረት ንግበር ምክንያቱ ናይ ስምረት ውሽጣዊ ሕጊ ዝመስል እዚ ናይ ዝሰመረ ኣካል ዝመስል እሞ ንስመር ኣይኮነን ንሕና ብከምዚ ብጥርናፈ ብፅላል እናሰርሕ ኮይኑ ከዓ ኣገባብ ቁሩብ ንሱ ይመሓየሽ እሱ ፀገም ኣይነበረን ካብኡ ግን እዚ እቲ ሃገራዊ ባይቶ እንብሎ ዘለና ነዊሕ ዓመታት ዝኸደ ክሳብ ሕጂ ንነቕፎ ዘለና ጉድለታት ኣለዎ እንብሎ ዘለና ንገምግሞ እቲ ኣብኡ ዝነበረ ሕፅረታት ንፍለጥ እዚ ምስ ፈለጥና ንዕኡ ዝእርም ኣገባብ ንከተል ብሰይም ደጊምና እንድሕር መፂና ስዕልና ተባኢስና ጥራሕና ንከይድ ዝብል ሓሳብ እዩ ነይሩና ማለት እዩ ኣብታ ዕቑባይ ዝበላ ዝሓትተን ሕቶ ንሕና ኢና እዚ ፕሮፖዛል ኣቕሪብና ማለት እዩ ኣቕሪብናዮ ሽዑ እንታይ ኮይኑ እሞ ሓደ መሪሕነት ክንገብር ኣለና ዝብል መፅኡ ኣብቲ መሪሕነት እውን ከመይ ክኸውን ኣለዎ ገለ ኣብኡ እውን ቁሩብ ዘይምርዳእ ተኮይኑ ዝያዳ ዘይምርዳእ ዝመፀ ኣብቲ proportional representation ኣብቲ ውክልና እዩ I remember በዓል ዕቑባይ ካልኦት እውን ከም ሽማግለ ኮንኩም ዝወፃእኹሞ እዚ ፀኒሕኩም ክኸውን ይኽእል እዩ ማለት እዩ ንሕና ኣነ ዘለኹ ውድብ ዝብሎ ንሕና እዚ proportional representation ዝበሃል ገለ ከይኩሪ ገለ ከምዚ እንዳበልና ንኸዶ ዝፀናሕና ኣየስራሐናን ንሕና እቲ ክንገብሮ ዘለና ክሊር ነቐምጦ ካብኡ እንድሓር ከዓ ወላ ካብ ሓደ ውድብ ይኹኑ ነዚ ጉዳይ እዚ ክሰርሕዎ ብቕዓት ኣለዎም ብሎም ክንምድበሉ ንኽእል ግን መጀመርያ እቲ ንኸዶ መገዲ ነነፅር ኣብ ዝብል እዩ somehow ኣብ ክትዕ ንሕና ብፅሑፍ ኢና ኣቕሪብና እዚ ክካታዓና ዝደለየ እውን ኣይነበረን ወይ ክማየጠና ድሌት ዘለውን ኣይረኸብናን ድሕሪኡ ኣብ መንጎ ከዓ እንታይ ኣትዉ ነይሮም ይኣክል ከዓ ክዛተዩ ይለበፁ ነይሮም ብሓደ ኮይንና ንኸይድ ነርና ኣብቲ ናይ ይኣክል ዘተ ኣነ ከዓ ስለ ዝነበርኩ እየ ዝሕብሮ ማለት እዩ እቲ ፖለቲካዊ ሓይልታት ሓደ ነገር ይግበራ ክበሃል ከሎ እሞ ኣብቲ ውክልና ዘይምርዳእ ምስ ተረኽበ ንሕና ብንፁር እዚ ዘይምርዳእ እዚ ክህሉ የብሉን ጥራሕቲ ክንሰርሖ ከለና ነነፅሮ እምበር መን እቲ ብቕዓት ዘለዎ ኣብ ምምዳብ ድሓን ፀገም ኣይኮነን ዝብል እዩ ነይሩና እሞ ኣብ ውክልና እንተኮይኑ ኣብ ሃገራዊ ባይቶ ዘለዋ ውድባት ወላ በብሓደ ይወክላ ዝብል መፅኡ ዘይደግፍዎ ሰባት ነይሮም እዚ ነቲ ሃገራዊ ባይቶ ፋሕ ንምባል ዝግበር ዘሎ ሓሳብ እዩ ዝብል እውን ነቐፌታ መፅኡ ማለት እዩ ይኣክል መፅኡ ክዛተ ከሎ እሞ ሰሚናር ክንገብር ኢና ብሓባር ወሳነ ዝኾነ ሰሚናር ኣብ ዝበሃል ዝነበረ ኣብቲ ናይ ፖለቲካዊ ሓይልታት ዝነበረ ንሕና ሕጂ ብሃገራዊ ባይቶ ዘይኮነስ ብኢንዲቪዥዋል ውድባት ኢና ክንውከል ኢሎም ማለት እዩ እዋ ምሽ ከምዚ ትብሉ ነርኩም ከምዚ እንዴና ንበሃል ነርና ንሕና ሓደ ብሎክ ኢና ትብሉ ነርኩም ዝተፈላለዩ ንምንታይ እዩ ኣብ ሎም በፂሑ ከምዚ ዝኸውን ዘሎ ዝብል ሕቶ መፅኡ ሕጂ ንዓይ ፐርሰናሊ ወላ ኣይንዛረበሉ ይርዳእኒ እቲ ዘይምትእምማን ዘለዎ ነገራት ከም ዝበፅሕና ፈሊጥና ማለት እዩ ንሱ ጥራሕ ኣይኮነን እቲ ይኣክል እቲ ኣወሃሃዲ ዝመሰረትናዮ እሞ ብሓባር ክንሰርሕ ኣለና ዝበልናዮ ኣፍሪሶሞ ማለት እዩ ፈሪሱ እሞ እዚ እንተፈሪሱ ንዓና ከኣስረና ዝኽእል ሕጊ የለን ሕጂ ኢልና ንሕና ከም ውድብ ገዲፍናዮ ምስ ይኣክል ዘተ ገይሮም እሞ ምስ ይኣክል ዘተ ክንገብር ከለና ንስኻትኩም ምሳና ኣይትኮኑን ውፁልና ኢሎም ፖለቲካዊ ሓይልታት መርሓባ ፃዕዳ ይፅናሕኩም ኢልና ንሕና ገዲፍናዮ
يأكل عدمة مسقبرو دارقا بزحات تساتيفهم كلنا تساتيفنا دفلا يابت مجبر كالا ياب سالسايقن نداقو تابع خيدو كسام مجرش هذا غتصل مايقن نحنا نيرنا EPDP كسام مجرش خيدو او بعل ايس دلز بعل يوحنس اسم الله سلون كسام مجرش خيدو انترفيو غيرهم على يوتيوب كترهو تقول لهم نحنا أبزز تجبر نايا كل زتصوعو سمينار نلقفوينا نقصلينا نيرو سأني خمكن أي قصلن نحنا خمودب أبتي ناي يا أكل زعدمو أسرت حدا أو بايك تقصد صالحي أو قول لنا سلازيتي تقعزو مالتي بروسس غيز نبري نخبركم إلى إذا الأخبار نقله خمسة جرو نقله خمسة جرو لكسي ونا يكونن راح كميل كم مثلا حوالي يقول لهم عليه حجون قدامي أبزي حوار جرز غير كجلس كله أمينو حتى حتيتو معاسهم كم أزور الجزء دي حرسالة صور حجر واحد دي حرسالة صور حز قبر انتقينو قبل كل تيشان أسران يعني حكم كساب حجي نمن تاي بحدا خون زي تصبي وزبل مسموصو خي أبزي تودهم كتب لهم ويس انتاي حجي تقول دا انتاي زغون انتاي خاخد تسرح سلا زي تانا تسرح أنا زبلكو با إخا تعطم لا إرترا بحريات كابزي تسقم زلو فلذا تزخيد زلو أما تعطو كامزيلو زبسايو نحنا انتاينا نصبي ولو عقباي سبات كم زلوهم رئيتو زلوهم سبات بحابار انتبتيهم أتا هاجر كو ناي وسن زبالو سبات ناي ودباز تودقو ناي محبراز تودقو راح يكون هذا هاجرنا كلنا كويا anyone زحاشة حساب زلوهم بسيو ناتو argument أغريبو زي خخيز خيل زبالو غنتات كفتر يخلي سواين أنا سبات كنا توابع زبنا كانوا معي نقدميتكم أصول لبامات عبيتي كردو زغولو كنتاتنا بفلاي كنتات إيرترا كردو زغولو وقلصو زغولو نقدميت كنهم أصول توابع أنا إذا حاشا ما قدين انتاين الدلي إلنا نزارة والزلنا بلد سلازي انتاي كبل دلي أهون ظلهو نحنا حساب إذا أبتا نتوي بسرعة زي خنكير انتاي كنقبر أهلنا ما مرز بالكايو لو كله بإكسبرت ناتو تدالي يسقن حد بالكايو انتاي كنت في إلى تدلو ففي كان لها دمسي أنا كوب عند رأسه بدمسها عقوب يلخون عندي مخنيات تحت يحج ما تريسة في أنت خينا عندي حجة غدا عندي هو سربون سمعك لنا سمعنا اوكي مو دحان انت حج مسكرو بالله زرونا كاتقمي تحيت له اوكي سلازي انتاينا نقول زلنا أبتن كن سرحن زلنا أبتزبل كايو ناي كيلاتات كي بقاقي نقلن يكون أنا أبنت انتاي لك عن توي والكسب زلوا خصاته فوق الكاب زي حانسنا يوم قبلات زخون والكسبات زي بلنا ندتنا عاقنا دين من كأخويني إيزي ود من كأخويني إيزي بين دابلنا دينا مسكين أسكن نتكسج كنتكس نغل politically ميزان اللو من بلوك نقدمت مسيام نقول لخطر نفو يقول يوم نبلوك سوات يلون مالي يكون اللو من البات إدوم نقرأ من حزام سق إدوم كله كل يوم قلنا إحنا مورا لاين نهبنينا
أنتي محارة خمسلو خلون تايبل كمان أنا الشيء أنا كمان نيسي ترى ألنا زي كم نوح جزيز مثلا مثل لاحظ اللي هو من تايسل الزبوني زيادة نابلنا هنا مثلا زيتي كلنا نقبل له ذلنا نجاراتي سلازي أنا أنت إذا تذكر ذا هو I don't know دقاقمو غيرلو نزل سرعات زي دينا خنا ودق مدل زلنا هو انتاي من سرحي سرعات زود تنزبل كاين ممر أبزن تدالينا خمسن مستغير السرعات سي نصبحيتي تقول عايز خون ذلو متسرح كقصل ذل كايو نفس وكف بنتاج مو خون قنا أنا انتاي مفوتخوزي أتي تواها هايدو السرح ذلو أكل زسددهم وينسب زبلهم سمويا نزو قدايزي تداليهم كوينو كسرح غلو زبلتين أبنت أنا حق خزارب هاجراو بايتو تسفاني رنيا تقوم زبل كوميتات نداقومو حوسي اندبندنس غورو مصنعة نداقبرو كنترول بزحين فتنين ايرتراويا مصنعة نداقبرو فوقو دمو انتاشم خونو زبل حسابي نير جن حجي مليسوت قداي انتاشم خونو امو حجي انتا يزبل امو نصب بوت قداي كبحافة شو نبل نسر عازي نغير سي انتاي مثل نقبري كغير زبل حتو تنتينا وصينا نعو ملس زخون انت رغبنا ذا حشي I'm sorry زي إيو إلى أنا هجي نخزارب شجرني أبكين مهمول زرباجي زارب شجرني سلازي جن كن حاسبلو ذا حشي ما قد نرخبلو زبالة أخوي مثل السمعني ودي الله ما እዚኣ ከም ነጥቢ ክንወስዳ ኢና ንዕቁባይ ክምልሰሉ ዝደሊ ሓንቲ ነጥብላ ሰኻ እንታይ እያ ስለምንታይ ኢና ኩሉ ግዜ ከምዚ እናበልና ንኸይድ እዞም ሰለስተ ከምዚ ኢሎም ወፂኦም ኣለዉ ኣርባዕተ ነጥቦ ነጥቢ ስለዚ ንስዕቦም ዶ ኣይንስዕቦምን እንተዘይኮይኑሲ ክመፅእ ዝኽእል ለውጢ የለን ዝብል ቀዳማይ ነገር ንሕና ከም ምጋባእ ነዊሕ እዋን ኮይኑ እዩ እሳቶም ጉባኤ ከይገበሩ ዝኸይመፁ እቲኦም ናብቲ ከይከዱ ሓደ ሰፊሕ ፍልልያት ዝሓቁፍ ብሓባር ዝቃለስ ሃገራዊ ፖለቲካዊ ግንባር ክቐውም ኣሎ ኢልና ናብ ህዝብና ፈኒና ካልኣይ እቲ ናብዚ ከምፅኦ ዘይክእል ዕንቅፋታት እንታይ ኢልና ነፍሲ ወከፍ ኣባል ኣብቲ እዋን እቲ ሕጂ ዳርጋ ናብ ሳልሳይ ዓመቱ ማለት እዩ ናብቲ እዋን እቲ ኣፅንዑ ኢልና ነፍሲ ወከፍ ክካብ ተመክርኡ ካብ መንእሰያት ኣዲስ ኣበባ ዩኒቨርሲቲ ዝነበሩ ገልዓሎ ተጓሒፎም ዝነበሩ ካብኡ ወፂኦም ኣብ ወፃኢ ሃገራት ዘለው ንፉዓት መንእሰያት ኣብ ቃልሲ ዝተሞከረ ተቃላሳይ ዝነበረ ኩሉ ነናቱ ዕንቅፋታት ኢሉ ዘቐረቦ ኣቕሪቡ እቲ መሰናክል እዚ ኢሉ ዘቐረቦ ንሕና ንኩሉ ኣወሃሂድና ብዘይደጋገም እቲ ዕንቅፋታት እዚ ኢልና ፈነወ ጌርና ድሕሪኡ መፍትሒኡ እንታይ ኢልና ሓደ ሃገራዊ ፖለቲካዊ ግንባር ምቋም ኤኒዌይስ ሕጂ እንብሎ ዘለና ኣይኮነን ስለምንታይ በብምኽንያቱ እተን ዝመፃ ውድባት ምንቅስቃሳት በብግዚኡ ይመፃ ይኸዳ ይቀራረባ ይረሓሓቃ ስለዝኾና ኣብ መወዳእታ ክበፅሕ ዝኽእል ክሳዕ ዝርከብ
ክንዘራረበሉ ግድን ስለ ዝኾነ ሕጂ እውን እዞም ሰለስተ ሰሚሮም ኣለዉ ወይ ሓደ ግንባር ሰሪሖም ኣለዉ ዝበሃሉ ብኡ ዝፍፀም ኣይኮነን ነቲ ኩሉ ምእንቲ ኤርትራ ምእንቲ ህዝበይ እቃለስ ኣለኹ እንቀሳቐስ ኣለኹ ዝብል ውድባትን ካሊእ ምንቅስቃሳትን ኣብ ከምዚ ዝኣመሰለ ነጥብታት ተዋሂዱ ሓደ ግንባር ክሰርሕ ዝኽእለሉ ኣገባብ እንታይ እዩ ኢና ንብል ዘለና እምበር ንዖም ኣይኮንና ንዓንቀፍ ዘለና ከመይ ገይሩ ሪኢንፎርስድ ክኸውን ይግብኦ ድሌትና ከም ቃልሲ ህዝቢ ንሕና ህዝብና ናይዚ ኣዌር ክኸውን ኩሉ ግዜ ወሳኒ ንሱ ስለ ዝኾነ ኩሉ ሳዕ ናይ ጉዳይካ ወሳኒ ንስኻ ኢኻ ኢና ንብሎ ንስኻ እንተዘይለዊጥካዮ ምእንትኻ ዝልውጠልካ የለን ኢልና ኢና ንምህር ስለ ዝኾነ እንታይ ብድሕሪ እዚ ኸ እንታይ ክግበር ዘለዎ እዞም ውድባት እዚአን ምዕቡል እዩ እንብሎ ነጥብታት ኣቕሪበና ኣለዋ ኦኬ ከመይ ኢሉ እምበኣር ነቶም ምእንትቶም ዘቕረብናዮም ነጥብታት ኣንተወይ ኣቕሪበ ነይረ 3-4 ነጥብታት ኣብ ሃገራውን ህዝባውን ጉዳያት ዝግደሱ ከም ካልኦት ገዲፍና ብሓደ ክመፅሉ ዝኽእሉ ብልልያቶም ክከኣሉ ማለት እዩ ተኸኣኢሎም ናብ ሓደ ግንባር ክጥርነፍሉ ዝኽእሉ ክምዕብል እቲ ዝዛርበና ዘሎ ስለዚ ካብ ነዊሕ ክመፅእ ስለ ዝፀንዐ ክሳብ ሕጂ ከዓ ከም ተቐዲመ ዝጠቐስኮ ኣይተዓወትናሉ ናትና ዘይምዕዋት በብግዚኡ እንታይ እንዳኾነ ይኸይድ ኣሎ ናይ ህግደት ምሕያር ወዲቑ እዩ መይቱ እዩ ዝኾይኑ እዩ እንታይ ደበይዶ ንሕና ይንቕበሎን ኢና በብንሕና ዝደኸምናሉ ንሱ ይሕይል ኣሎ እቲ ሃገር ኣብ ምቁፅፃርና የላ ካብኡ ሓሊፉና ብወፃኢ ናብ ምብትታናን ኣብ ዘይኣትዎ የለን ብዛዕባ ቤተ ክርስቲያን ክንዛረብ ፀኒሕና ኣንተ ወይ ከመይ ኢሉ ተነፃፂሉ ከመይ ላታ ቤተ ክርስቲያን እትበሃል ወይ ሃይማኖት ዝበሃል መሳርሒ ናይቲ ሃገር ፀጥታ ዝበሃል ኮይና ሳዕቤናቱ ኸ እንታይ መፅእ ኣሎ ስለዚ ወላ ሓንቲ ክንገብሮ ዝኽኣልና ነገር የለን እዚ ሓባራዊ ግንባር ክሳዕ ዝፍጠር ክግበር ዝከኣል ነገር የለን ኣብ ቴዎሪ ክንነብር ኣይንኽእለን ኢና ኣብ ተግባር ኢና ክንልውጦ ዘለና ስለዝኾነ እዚ ክብገስ እንከሎ ንሱ ባዕሉ ዝህቦ ወይ ዝወስዶ ተበግሶ እቶም ካልኦት ከዓ ወል እዚ ከቃልሰና ይኽእል ሓቢሩ ኢሎም ክመፅዎ ንኻልኦት እውን ክጥርንፍሉ ዝኽእሉ ኣገባብ ቃልስን ነዲፎም ከቕርቡ እንተኽኢሎም እቲ ዝተረፈ ይትረፍ ምእንትተን 3 ነጥብታት ዘቕረብናየን ዝቃለስ ኩሉ ግን ንህዝቡ መሪሑ ክቃለስ ዝኽእል እዩ ስለዚ ካብዚ ተበጊስና ኢና ንሕና እቲ ክቋረፅ ዘይክእል መልእኽትና ንሕልፍ ክብለካ ኢለ ዳዊት مرحبا قبرو زرو ثانك يو مجمرة ودبوس أنت وياي ترخبنا المو سلام كلك دلي قالوت كمان سلام دي ولكم تدهالهم أنا سي حنتي مجمرة نشتحتو أونا عقباي تساعة قاعدت دلي زينا إذن 3 ودبات بحادة مترنافسي ኣብ ጉዕዞ ቃልስናሲ እንታይ ሓድሽ ኮይኑ ተራእዩ ኣብዚ ሰዓት እዚ ክሳብ ክንደዚ ኣብኡ ጥራሕታ ይበሃል ዘለና እዚ መዋእልና ኣብ 33 ዓመት እንገብሮ ፀንሓና ምጥርናፍ ናይ 3 ናይ 5 ናይ 7 ናበልና እንደገና ካፍሕና በልና ንኸይድ ዝነበርናሲ ሕጂ እንታይ ስፔሻል ገይርዎ ንዘን 3
يبقى حتى يا عقباي لما خيات حتى كل سر خلي انا كابزل لنا كنتات نو خلوتون كل سقول اليوم عقباي سلز توك بلين عقباي سلازبره نو يا ما برزرو دون بي سنسيتيف نو زخونا خا I'm كل not خلي no هو ناي انا وين جزا عقبايا حكيته هو حقيقي عقباي يا تبالله يا يا امبر كل جزا خملس يزقبو هو اندرستاند يا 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 انا بنايت مالي دي كونكو كري زلن سني بلوم زلنا انا زارب زلخ انا وحجي بحنسا كلنا انه ريو زلنا معبلنا منقساساتن انا بحنساب كنسرح نخلين عيلن نزخون ودبات صوع زلوا زن سلسته ودبات الله زن سلسته ودبات نتن 10 حدا بلفنتي لن تبقسن زلوا نعن صويعم اب مزرابكم زلوا فلط تقاريت كلها كم قال لك يركا ميوت يركا اوكي حجه لو تبالغ اوكي حجي نبايتو يكون نذن 10 حدا لفنتي غيرن زلوا صويعمم اب زرربكم زلوا فلط حجي حدا معبلنا راينا له بتقد معينه كابز معبلنا استبقيسه انت لا قلت اليوم كونوا بحنساب كوينا اذا قلت لكم انا حاولنا خنزاربو مالنا بحالاي انا خميو امنتي ابزخونه يكون اخيبا قلت دلهم من دحر كون اذا قلت زلكم اذا عرمو نخصون كاصوعوم زي اتو انت اليوم كونوا كم حجي نعباز قدبس دفر له نمنتاي ابزي اتوهم الك دف زيتي انا كم حدا زيغا كم عوباي كونوا درعيني عند كساب حيلي زلن خاكم خقبر خيلي باونتا انت دازن ودبات زين حج سلسين جيرون اودلو خا نو ازي ككايدنا زخل اغاب ايكونن انت دا ازي لو خا خمص زخل كال سب نحرار لي خويم ميزان يكبر لخيلي انا كابزلنا يتبغيسه صبال خا مطرنافات نيرو قد محجي زكو تزرزيرو نديو عقباز قص نوبح 4-5 دقائق وشي دلو تنتين ورا ما نزل أواه تبالو قل حج زلنا أزلنا أنا تسفلني إذا عسرت حدا لفنتي جيروم زلو بزح حيل زلوهم يوم بزح أمر اللبو بزح مترنا فلو نابزيهم كأتو يقول يوم يلي تسفلني بايتو هاخ موت يوم يلي تسفلن هلا اندحر اللغة ما نبل اللغة أنا نزل سلسة بوليتيكا ودبات مترناف جيران دلوا كوستون من تايدي اتو مساكم وكمان مزيوم من تايدي صراحكم كنبل علنا بعد يعني خلق سلازي بالله اكزاكتلي اوكي انا حنتي كملسلو عقباي عدلت بنيها تحت محتتي مساخ قصل اوكي قصل مو قصرا بيلكا ايوا حقها واي بزلنا تبلا لها اذا دانيرنا عندي زكوني 33 عامت سي دحلفنا وطاقباي زي قداي زي ما ودبات كغبرا انت دا خوينن كغبرو زغبن ساعات حلفيو اي غبرون ودبات صديي كونكون ودبات دليانان معاسين زدليانا ودبات دماني اب نبور هاجر مسمصانا ابتو نبورنا مستملسنا فعن ببوليتيكن كوادادرا زخلا الساتن ግን ኣብ ሰዓት እዚ ብፖለቲካ እንንሕሕደን ድጋፍዓ ዘለዋ ኣብዚ ገና ሃገር ዓዲ ከይሓዘ ብዋዘ ዝበሃል ኣብኡ እየን ዘለዋ ዓድና ኣይሓዝናን ንሕና ኣብ መን ከም ምዃንና ኣይንፈልጥና ንሕና በይት ከም ዘለና ኣይንፈልጥና እቲ 99.8 ሬፈራንዱምና የለን ኣይዓቀብናዮን ዋና ኣለዎ نحن حجي سخن قبرو زخيل عقمنا خنفلت لنا ابز ساعات اذا انا انتاي بولكو زي ودبات جاتن يديانان سرحين دمان ودبات زنقحا خوينن حزبي ترنيفن انقاقحن زي تساسا اب غزي قالسي اب غزي نصانه دماني ببزلون راي زوادا دراي ازي ختلا زي كلا تدا خوينن اب ساعات اذا ودبات انا خمنتاي برا ناتي حسابي نا ولقي ودبات اب ساعات زي كاب سلسله سميرنا قال سميرنا دبال اب حفاش وريدن كم حيل عمام يقلقلنا حزبي يلا علا ينققها هجنا عاتن كصبه غزي حالفيو
حدا تخونه شجر لنا قداينا تحدا ناتولكا خندي تسبينانا حجي خسرح زخل بثو لبامات عندنا كيف لقى لبام زخونه هاجرز فوتو زفكر ببخلتو يترنف تطرنفو حدا ونوع زخونه عبي حزباوي ميديا نقبر ميديا غيرنا استخالنا زلنا خيلتن زلنا جنزبن زلنا تايبال غيرنا عاده تايبال بالسيفيلاويز قداي زفتح انت زي كوينو زنا هنا فحفاح مبال ابزي بخالي كفتح يكلن بودوات كفتح يكلني بخاله كفتح يكلني ابزي زبلا الرأي لاني يا مناتي الرأي هجي اب حال عمام وردا الون ودوات حزبن يلا على هاجرن فوتوا حزبن فوتوا تداخينن زمبالين كاتعالو تطرنيفن اب جبن حزوينا سيدي خيلا اب هاجرنا نصاو سمصنا عدنا مس حزنا اتو قداينا بايتونا مس فطرنا الحمد لله ودا درا اوكي احصر داويتو اي لو ترجع ودي له سازي اوكي زبر ريتولد ثانك يو فقدمنا بجبال مخادي عقباي كلتا قنوعات زبلكان نطبتات ዝድግፈን እንታይ ሓደ ነቶም ዝብገሱ ንደግፎም ክልተ ነቶም ክብገሱ እንብሎም ግን ምክንያታት ዝፈጥሩ ከዓ ንንቀፎም ናብ ቁም ነገር ክሰርሕሉ ዝኽእሉ ናብ ምጥናፍ ክኸድሉ ዝኽእሉ ንንቀፎም ዝበልካዮ እቲ ንሕና ንወስዶ መርገፂ እውን ፅቡቅ ርኢቶኻ ኣቕሪብካ ጀማል ask to mute in the article ask حتيتو بدمصي نغيريو اي سمعنا ممر حنتي اوكي سيد استزارب الله هو انت وين استزارب سيد نسخه انت بحدهم يمصونا قبل صني حمسي ماشي جمال انا مزجيبه نيري ابياتو جمال قنا ان ميوت جبرايل لخان ان ميوت يغني لك اوكي انت واتسل يا تحدوا لي نو ذاتس اوكي تتصل اوكي እንኳን ደህና መጻኹም ኩላችሁም ፍላይ ጋሻና ቁሩብ ፀሓይ ቅጥቅጩኒ ወኢሉ ዘሎ ናይ ኣትላንታ ፀሓይ ዓዲ ሚእትን ገለን ኣትዩ ኣነ ካብዚ ኩሉ ዘረባታት ሓንቲ ሓሳባት መፅያትኒ ሰለስተ ውድባት ሰሚርኩም ኣለኹም ኦኬ ካልኦት እንዳው ጉዝጓስ እንዳጎርኩም ዝቅድመይ ዝተዛረበ ዕቑባ እዩ ከማን መስለኒ ህዝባዊ ጉዝጓስ ክንገብር ኣለና ህዝቢ ዝሳተፎ እንተ ብገንዘብና እንተ ብሓንጎልና ብል ነይሩ ብጣዕሚ የሰማም ዳዊት ሶሪ ይሰማማዓላ ዝሓሳብ እዚኣ ዝሰማማዓላ ጥራይ ዘይኮንኩስ ኣብ ርእሰይ እውን ዝቕመጥ ኩላ ፕላን ኣላ ብ 2018 ኣቢሉ ኣብ ኣትላንታ ዓብይ ኮንፈረንስ ጌርና ነርና እግርና ኣብ ዴንቨር ድማ ካልኣይቲ ነይራ ሜቢ ዝኻፈልኩም ዘለኹም ናብዚ ማዕሩ 200 ሰብ ነርና ልዕሊ 15 ውድባት ማሕበራውያን ሓይልታት ሲቪክ ሶሳይቲ ምሁራት ምስ ኩሎም ዳርጋ ን8 ወርሒ ጎዝጓዝ ጌርና ኣኼባ ኣካይድና ንክልተ መዓልቲ ፀንሐ ውፅኢቱ ፅቡቅ ከም ዝነበረ ፈልጥ እየ ኣብ መዓላ ግን ከምዚ ኩሉ ዝግበር ሙሉእ መዓላ ይወዓለን ሕጂ ብሓንጎለይ ሓንቲ ሓሳብ ኣላ ፕሊስ ኣይተሕልፉ ኣይትኸውንን ያበሉን መጨረሻ ግን ከይተዓፀወት ከይተሓልፍዋ መምህር نغسل ኦኬ ኣብ ዲሰምበር ኣቢልና ሓደ ህዝባዊ ኣኼባ ዘይንገብር ኣብዚ ዘለኹም ብፆት ኣብ ደገ ዘለዉ ናይ ሓውና ባዝጊ ሰለስተ ውድባት ካልኦት እውን እንተዳ ፀዊዖም ኣብ ኣትላንታ ሓደ ዓብ ኮንፈረንስ ክንገብር ንኽእል ኢና
أبتزكايب كونفرنس بأكل نساتفو نمت سبات عدينا ودبات عدينا تجنزب نعوص أزخون ككب جنبانا نعصوه متحزي تكون إن من أنا حج خلتميتي نمهر سدل كايب كالوت ولا 10 قرشتهم ولا 5 قرشتهم ولا إن بيرسن كوميت غيرنا أب ديسمبر أخي بخنقبر أبزي نتم الدلاو أنا بعد لان تنزل سلزل له بوزح جزيد ما هم زعين ساخي تصدالي سلزل له ذاكل اكسبيرينس ألن نزنا جرزي نفكر يكون جن ناتي تمكري كنت كمل لنا أنا والكسبات تمكرتات انتي مبولكو كل تسد يتحوسوا ويحمش سنخون assignment توهبنا نديسمبر ህዝባዊ ኣኼባ ኣብ ኣትላንታ ክንግብር እዞም 5 ስራሕ ይወሃህድዎ ዘለኹም ብፆታ እዚኣ ድማ ርክባት እንዳተገብረ ውድባት እንዳተፀዋዓ ሲቪክ ማሕበራት እንዳተፀዋዓ ወላ ውልቀ ሰባት ኣብ ትምህርቲ ዓለም ዘለዉ ማሕበር ደቂ ኣንስትዮ ክሳብ ሕጂ ኣብዚ ይረኣኹም ዘለኹ ደቂ ኣንስትዮ ግን ካብ ዝኾነ ኣምፂና ትሳተፋ ነዚኣ ንምግባር ኣብ ዲሰምበር ቦታ ፅቡቅ ፈልጥ እየ ብዙሓት ኣለዉ ኣብ ኣትላንታ ሓደ 15,000 ዝበፅሕ ኤሪትራዊ ኣሎ ዝገርመኩም ካብዚ 15,000 ኢዝሊ 5,000 ደላይ ለውጢ እዩ እዚ ብውሕድ እየ ዝብለኩም ዘሎ ስለዚ ነዛ ስራሕ እዚኣ እስከ ብገለ ጭቡጥ ንውፅኣ ክንዲ ኣብ ብዙሕ ዘረባ ንኸይድ እዚኣ ከም ዕላማ ንውሰዳ ኣብቲ ግዜ እቲ እቶም 5 ሰባት ፕሮግራም የውፅኡ ነታ ስራሕ ይወሃህድዋ ኣብዚኣ ግዛት ዘለኹም ድማ ብገንዘብ ይኹን ብሓሳብ ይኹን ብኩሉ ንሳተፈሉ እዚኣ ወድሓንኩም يغني ودي له اوكي جمال ثانك يو ليش تفكير كان لي قلت لك قال مالتات خيط فلزخونكو حسابك هاك خيكيت اوكي هو باي دحريو هو من نايش أنا جمال يخاطو دلنيري ممر باشاي ناي جمال دحر كوينات صبو ولا مس ناي جمال تخيلي أنا تيب وندرفول أوكي ولا مس ناي تفا ولا مس ناي جمال نحنا أبزن كبزر لنا نتود عنتنا صبو غيرنا خنردون حلافنتنا قباب قاسنا خامن تخنوسدني مغنياتو ببين زخونه منقدتات ناي قاس تخنوسد صراحه سباتينا ኣብዚ ኩነታትና ኢሉ ዕቁባይ ይዛረብ ነይሩ ዓንተወይ ሕጂ ነዚ ኩነታትና ክንመዝኖ ከለና ኣቐዲመ ተዛሪበ ነይረ ምስ ታሪክና ዝተኣሳሰረ ምስ ዝመፅእ ከዓ ንደልዮ ነገራት ዝተኣሳሰረ ኢና ኣብ ግምት እቲና ኣብ ውሳኔ ንኣቱ ማለት እዩ ብቐዳማይ ንኣብነት ብዙሕ ግዜ ንዛረብ ኢና ኣብዚ ዘለና ኩነታት ኣውዲቕና ዘሎስ እንታይ እዩ ኢልና ኩሉ ግዜ ንሓትት ኢና مس قدامه قالش خوينا مس قدامه حيل خوينا نغيره زبر ولا حد يلن بلني روح عقباي عنتوي قالهم بر معات بر زوم كلهم حجز كوب زلو مس قدامه قالش اكلات كوينا نغيره نزقال سخبلو صنحون فحبتن زقتولنا نايزا اكاونتابيليتي نايزا حلافنت من كوسدي ابكد مينا تدقين زلو ناي تግራይ ኩነታት اكاونتابيليتي بزي كل من قدنا بريتوريا ውሳኔ ፈራሪሞም ስለዝመፁ እዚ ኩሉ ሸንኮር ዘብሎም ዘሎ እንተጋሩ ምስኦም ኮይና ክንቃርስ ዘይኮነስ ካብቲ ንሶም ዝወሰዶ ጋባብ ቃልሲ እውን ክንመሃር ንኽእል ኢና ማለት እዩ ስለዚ ሓላፍነት ናይ ምፍራስ ናትና ኩሉ ሙሉ ካብ ሜዳ ነዞም ተቃውሞ ዘለና ብደንበ ተቃውሞ ዘለና ክገብር ዝኽኣለ እንታይ እዩ ኩነታት ሓላፍነት ዝስከም ክህሉ ኣለዎ ብኡ ኢና ከዓኒ መራሕቲ ብዓቕሞም ክሽከሙ ኣለዎም ተመራሕቲ ብዓቕሞም ክሽከሙ ኣለዎም كادرات بعضهم بشكوم لهم نتا حلافنت ناي ودقتنا كنمهارلو اندحر كوينا
ككم عقمنا ككم درجة بركتاتنا يتقالسي على فنت كنشكم كنبقى على accountability is very important نقول لحتى نسرعات هذا سمرا زود لحتى نشكم ولا مش على فنت كوس كم الله مالتي يقول له خسرنا يا زلنا بدم درجة بجنزب درجة ببتتنا حبر السب سبناهم من سيناز برسول ليهم إذا كله أبقدامون أبقتلت نبا أبدم زلوا خناتنا حلافنت كشكم إيو نسو إلاينا نحنا خنشكم حلافنت انت زم كلهم حجي سرسته ودبات ولا قلم إلا نتقصهم زلنا تقرأي تعوت كبروت أني يوم بو درجة كملوت ولا طويوي تبولو كملوت يكونون يوم بوكو إذا أكلكو يوم تم أباراتهم قد يفهمهم زخدوكو نفلتهم أبارات كله خابو زنسحبوا هابتو ودبهم زنسحبوا أبارات نفلتهم مليون مالو مليون الشكل أب جمال كمسن الحركة إليه بقدامي أب حدا درجة زي تزازمي حتو تزاربون يرو حونا جمال أنا بقنعنا الزارب تراي زولو خويني يسمع عن زولو هرفان صبا زلوس غوغ ما يودع بلو بهرفان بوليتيكا بهرفان تخون يقول نجار كنقبر عين خليل بمصنعتي كومود ما بمشكام حلافنتنا بمتأثر نايز نبرن زلون زمتصعنينا قوم نجار كنقبر نخيل مالتي ስለዚህ بقدامي 4 سبات هابوني لنا جمال 4 سبات عودي بصحنا أبرا مواهر قاد دي ودعنا أبقى قال سكوادي تسامعنا انت خنقبر كم دلنا انتاي خنقبر صنيحنا نكوازي تسامعنا كم يقرنا 4 نعاقدي فقا حجي اخي وانا قبر انا خنت زقر شي بل هاي مالتي نو حنت باشا ما ودعني دحراي نو هاي تخلفني دحراي ودد عن انا خودي مسودع كنت زارب مالتي بهرفان تقبر لها خوينو يسمع عنه انا نعاق حجاي فلتكاني حجي انا ما يدلنا كنا ما يتكلنا بزح نطبታት ركبال لغنا يتهواخ دمسل مالتي اب قدميخا تزاربكو حيش كاب بدحريخا دحاميكا مالتي ስለዚህ ሁላና ولا عقبا يكون ولا جمال يكون ازل زرب زلو ببز مسلكا صقعነት ወሲድካ ዝርብ ዘሎን ድሌትካ ንኸተعوت መሲሉካ ዝርብ ዘሎን ይምበር ነቲ ወድዓው ሁነታት አጽኒዑ ዝነበርናየን ዘለናየን ክንበጽሖ ندل ዘለና ሸቶም አተአሳሲሩ ዝኸይድ ዘሎ አተሐሳስባ ኮይኑ አይስማዓንን ግንባር ክንፈጥር ኢና ምሽሉ ዩናይትድ ፍሮንት ክንፈጥር እንደለና ይሉ ዘሩ حقو ክንፈጥር ከለና ግን እንታይ ማለት እዩ ከከም ተመርገጽና ንጹር ይኸውን እሞ دحار نعو كتأساسر زغير نجارات ندعر لي حساس نقولون حجي درو قعزو كيدولو بتوم كلهم تقرأي تعود دبلو زنوبرو بحدا من قدي يخلو صبوق يخيلو أنا نشيك وتقلي بقدمون يخيلو نمنتاي كساي نقولو رئيتونا أنا فسس نغير إنا تخكل يكون حرافنت أي وصلكم إلا بخنكسوم نخيل من قدي ويكريستاج نقبرهم نخيل من قدي كريستاج نقبرهم نخيرين إذا كن مسوم زبع سنة نجار يكون كالواتون اللو نحر بسفح دم بتقامهم وزدخينا كالواتون اللو نتي سرعات لولاونة حلاوي مو أبلولاونة محلاو مسوهم كوني نازل له يخيلوا يودوا صبوا كوينا نازل ولا حنتي مسومون نحنا نزال على فوق من قدتات يلا مغنياتو أيكون عندنا عاتهم سي نوتهم تحت هقدر زلوا خيتربون كانوا ردهم كو أمدبنا زلون نسعرلون أجابك قال شيء كوي كن عوت اوكي في داود ديكا مساي واريصات مثلا